ایسے نہ کرنا نوما پر موجودہ حالات کے پیرو رہے اکڑا میں ماں جے اغشتل کو لوڑا کرنا نو سن میں پدر ازار شود آزر کرنا اور ماں ویلی دا شل کے رو پسو کی گی وی دا پا دیار لسو اوش پیتا کرنا ماں وی کاکا لگا گزارو کا وی کم نکی گی زکرنا زکرنا نوما دا زر و لوڑ دا جیب بروی سو یوم با دی داخل کرنا میں دا گوتے خمخ کے پشپک سو وار چا باوڑا کرنا نو بس کمی راوسا نوک تا مو آیا آر یو غریب آر جڑے دکنا یو باچا اعلانو کو وی کچا پا مینگی کی خل و نر پیدا کتا بولے پینزہ لکھ روپے انام برکو خل اخوارو شو چا دا غر نمیگی رو چا دا پٹینا چا دا لختینا یو پا کی مینگی رو پتخت و تکیخ وی باچا سلامت دا پا کی نر دے وی دا تا سنگا پیجنی جنر دے وی دا جنکو دا سکول مخی تاوالا رو لا د چک دادا کے مخ کی زمانگا اٹل ہو وہ سو عباسنی وسلزے سے پالاقہ کے بلنوے اٹل مونگا کولاو کو آقا دے موٹر بیس ہر روان شو آو انشاءاللہ دا اختر پتر محمد بانے بتا سو راتے مالا زما دالا خطری سی زون اپری دی چکنی سالات او بو خا خزمت پم کو یا تے او دواب سرانے را دی ہاں یہ ہوٹل کے ناس موس یہ بوڑھا سڑے رہا ہے ماتے قتل قتل ماتے وہی جویا میں ہاں یہ مخ کے خب یا اس دیر خراب شو میں کہا کہا دا زما شوگر دے نا پا غگونو کونو وہی خاخا دیر شوگر دے دیر شوگر دے بخواہ کو سادہ گندے زمانہ ہوا دا بنگی ہو چاٹے خومان دا وہ پدے کے بخل کو بس آتا لے اس پریزرے پرجون ہو کلرے اس سے روتی دی یہ سڑے ڈوڑے تھا ناس تو نخز تیرے ور سے چاٹے نہ لگی اوپر آوالا اگر سے اگر چاٹے نہ سر را لرے کہو گلاس دا سے پکے اوپو کیوں کا تل نخپل شکلے پکے ہو جیتا خاون تاوی خا اوی تا خزا کولو مانا دے پتا کری دا اگر تیما کو خزا نہ دا کری ویدی چاٹے کی نہ دا خاون دے را کے دا غم غٹا کٹا گیر ہو یا غبا چاٹے سر رو اخکا تا کجو را گو زان تا لگیا دے گورا پلوے لے گیر اپردی کو اترا کری آو تینا ہوئی خزا دا دے و تینا سالے دے آخیر کے دا کٹی و بازوی را واغشتا و چاٹے لے رو اس تو چاٹے تا سن فرش و نو بیا نخزا و نسارے عباسین سے خودے جور جور شیر نوکڑا وی ویل او دا بازی بازی سیزو نظر پا گپ گپ کی وی ماں خاری کی دیر لوی حقیقت پروتی لکا مو وی گرانی دا گرانی دا دا دیو گرانی آواز پاکستان کے ندر دا پا غون دا دنیا کے دا اور دا پا طول دنیا کے دا گرانی دا لما یو مرگری اپل از ماتا تیلپون کرے دا جامی شیرین او رحبزا دا پاکستان کی جوڑی گی دا میں مخ کی چیرے پا سلور در ہمار اوڑے وی ابل اور اس نے پدول اس در ہمیں اور اس حساب کا جو سونا تھا زمون نے یو پدری پ نور ملکوں کے گران دیا ہمنگا اسی چھے وقت نو دا یو دو خزی ہوٹل ترا دے ساتھ سرانے شان ما تو تے میرا وس ما وے پے مون تے دو دا سے خبر ہے کہ چستانم نیری کہ زمون نم نیری میں ما کو یو دا خبر نیری کہ چکل می مور مرشو نو یوی گوانڈے بے بیس دی زتی مور نیم بلے بے زتی مور بلے بے زتی مور خدے پاک یقینو کہ یوشپک میاشت پس یوشپک میاشت پس میں خزا ملشو اب بیا یویم نوی چیز دری خزے میں ما تو اتا خدا خل خاندے را خاندے تالا چتا قار کو صدر دی میں آو یو وقت قراش وی کم وقت کی میں مون کرو چتا مل منی راشی اٹھول لگا لور کیو مال نرا کس ما یو خدا تاسا کہ پرو زمان گوان کی وادو زما کور والا ورغلی و جو دا زنانا جو تول را توشی ہے دا دا میرا غوشت خدا او غلی با کور کے پچوکا پا کونٹے گر تو ایک مالا چا خیرات کے را کرے دا چو واپس را دا کور تا نما توشی خبر ہے مایولی وی خزی را نرا توشی ورا دویشی تی ور کری مایتا وطا نوی چو خدای ورکی دا ما خود دو پلین کو چا نوسی بی اور یہ معشوم نشپے پکٹ کے چگہ کرے وہ یہ مور ہے وہ رامن دکا پالے جوالے مگا ہوتے وہ اس بیتا خو خبر ہے کہ وہ انہا پا خلے نیم والے پا خوے والے
وي پخو یې څنګه والی دواله خپل یو ځای شي ویډیو بیا لګی نو چا مور ته کمبل چت کا غو پنسا کې دواله خپل ته لوي دا مردان دا کمپلیکس اسپیټال دی دې مخ ته وسالي ولر دی او جاړ چا وته ولې جاړ ته ګور لاس کا لپس ته زیرا کو غم ماشوم چې لکه دا بل لاس کا نو کې